السلام عليكم مدير. خلاص اوكي. شوف هذا كيف تقدر سوا سوا. هذا الركام هنا. هذا فيكسات هنا ظرفة أقصلا هنا ركبت هنا مايورو مغلا اوكي. هنا فيكس كسلر هذا كسلر فيكس. هذا هنا ركب هذا أكبر جاس تو ركب هنا هذا لاي وديقة. هذا تركي. هذا كبير دولاب. أنا ظرف راكب هنا ثلاجة سوا سوا اوكي. هذا ثلاجة هذا دولاب طول بيدر سوا سوا سكر كله اوكي. الشباك ركب أنا كلام بعدين وكلام صورة أكبر ظرفة. هذا اثنين مفصلة غير شباك. هذا مطبخ كبير.